Mais le Conseil national kabyle. Le Conseil national kabyle est une des forces اللي جدودنا تجمعتها كيف يدنا الدار باش يترصع نصح بالمشاورة اسمي غيت لا ساولند رون الجماع قات وعذان ثنا رجرجر سدار ثنا قالوا يكسن ثنا رجرجر الجهة ننسن سي فري كو تولد نوال شطوح سي با بوليتيك سي دو لاكتواليتي ويذي قد شنيمير ذي عقالنا لماك مي اسمي غير الشيان سويقا كاي تخميما يتنادي الناس لي بوليتيسيان ياكي إلا قن نجماث أنا وليت ذا شوية سفراث تمورت القبايل يمكن يوم مناص ونجمعني روحا اسمي روحا يمكن يزرع كودي مشي عناني نشايف فلان فعل ما ندرد يسماون ولا شيثن دونك تفض زري غالا زمرا على ديني غاشور مكان نسنا شعور نروح نالا alors qu'effectivement ذي رقازان يسان أول سنة دينين ما إلا تدافعن في ثمورة القبايل إلا قسنا دفك ضرايك يكومبري ما لما كاكي يستخسر إلا قازن دينا يستخسر آية غار ودفك ميوكسا دونك سيتي سا ليسبري يمكن يروحها زات ربي زات العبد يرقزني يعقلني لما كنا نكون ثورا نهقاد نجماكي كنا قلا غنقيم قراون نقالت نسكيد فلاسن ناض سكيد فلانا دونك سيتي كوريكت كل ولا غدينا إلا وايض سمس ونورون on était à deux كاينين ناس تولد اش نخدم ذاك سنيدنا لا بلوبار سي دي جون دو ماك دونك نسن بروجي نسن les acteurs qui pouvaient dire, qui pouvaient au moins apporter, ولاش وسنيدنا الشيطان روحي لقد نيني والنا تاينا دا شو دينا كاينين j'ai proposé le conseil de Kabylie c'est important je ne peux pas assumer ce que je n'ai pas proposé donc j'ai pas proposé le conseil national. C'était une réunion nationale kabyle, mais c'était une réunion de débat. Donc, conseil de Kabylie, des choses. Ça veut dire tu es du MAC, c'est tu es du FFS, mais on donne la défaillance, ce n'est pas un vain mot. Elle y est, elle est là. Elle a pas de droit de signer. هذا سنتين ظلمات ولا شو تخدم هكا سي لي جون كاين لماك نهار سنتين ساعه من الحق هذا يا لا بيرسون ني فونو هاد الشهاده غزاتو مزروي كاين من بعد كي تضرا نندا تتفضل الكونساي الناس وي مي ماشي كان يخمن نوثني يخمن كاينين باسكو بور موا سيتي اون ايتاب لو كونساي دو كابيلي ماشي حاشا صحاب الماك لكن الدنيا خرب وين يحلفان باللي غيلاق تنجح تمثال تدي هضر هادي وي ça concernait tout le monde. Après on a tenu deux réunions comment on appelle ça Gathiani. Il y avait même Ali Sayad et il y a un siège pour une fondation Ksila, Beni Ksila. Et que je le mets même à disposition. C'est-à-dire qu'il y avait une adhésion. Mais dans le khilaf, c'est national. C'est-à-dire de quel droit? Alors qu'il aurait fallu peut-être donner une deuxième chance à une deuxième réunion. Là, je suis d'accord. C'est-à-dire, bon, attends que ça va qu'il y ait des chiens, là nous n'avons des preuves les chiens, bon, on va pas rentrer dans des détails stériles. Mais en tous les cas, on n'a pas donné chance à une deuxième réunion. Nous sommes le conseil. On va dire non.
حاشا صحاب الماك يقلان سي لوجيك ولا شو ديكش من النظر moi je ne suis pas du MAC امشي راه نخدم ben voilà c'est la neutralisation là راكي نخدم 3 réunions تقيمة كنيا c'est vrai que ça peut paraître comme étant un mot-né dans un premier temps mais c'est une piste moi je la maintiens مازال دنوها الغروس نهضر y compris en public on ne veut pas mais le problème il n'est pas là d'après mûre réflexion le problème il est dans la démobilisation des élites kabyles ça je le maintiens je ne jette la pierre sur personne mais il laisse تمطر ثمورة القبائل شوي داكور يديك تمطر ونظري سنة لا نفدو ودك شي مضار النار نسرس كدفكض تيكتينك يمشي زكا دينا كاين تدافع في ثمورة هاكي ذلك كذب كاين يتقنع ضارا امين يشنون فلاس امين يتسارون فلاس امين يخدمنا نزقوم نو سي فري لقت كتافين تلاق الشنا لقت الشقوفين مي دون دي مومون ما نولي الجناس ساكن ملان دون دي مومون دو مناس باسكو اون اي مناسي شغل هاد نهدر ثورا نساعات وثلاث نساعات تخمام نساعات غرماء باسكو اون اي مناسي دون سا دونك ثورا اون اي اوبليجي دو نينيو ساعات ثبوض يدين النظام كساعة غايلاو دونك إلي طون كاين à mon avis لما كاين الناس تيدعاو ذا ماشي ذا عاوني وماشي نونيك خسر من الجزائر جو لو مانتيان وذي تيسخسروا النظرات وذي تيوكروا النظرات سي اون ايدي بوليتيك سي ان موفمون ايدي كان تيكتينس فكد كثر فكد ميو mais en tous les cas dans la défense des problèmes kabyles en ce moment il y a à dire et à redire. أمشي يظل نطرح على ثواثان فاستمرت القبالة ساقي خاطر زعما هذاك ونصرب بيجيتي كباري مسكت فاتي ربي يديسل أريد كان لو نومبر دو كوتا افون لي زيليكسيون هذاك ونصرب بردنا ار سي دي اف اس 4 ان دي 2 وإذا سكن donc tu ne t'impliques pas. Ce qu'est le mouvement d'un système politique qui veut la mort de la Kabylie. Regardez, ce système, c'est notre mort. C'est notre mort. C'est notre mort qui est visée. Donc voilà. Oui, l'idée de conseil. Ce que je n'ai pas dit. C'est une étape pour moi importante. Ça ne veut pas dire qu'il ne faut pas aller à un conseil national. Je ne dis pas ça. C'est le débat qui va décider. Y compris s'il faut national. Mais maintenant, d'autres lumières, d'autres idées, et là, tant mieux. Mais on n'est pas arrivé à cette étape. C'est ce que je peux répondre jusqu'à maintenant sur le conseil. Mais il ne faut pas se décourager. Voilà. Alors, la Kabylie, c'est l'idéal. موثني مولاني وعاتبني مولاني ولا نوذي موثان نساعة هكا إذا من يوزن في ثمورتاكي مي يفو ريفليشير اوسي اسك ثمورتاكي ثورا باسكو ثغاضا غير قا تقولو يسنا فوالا ويل فو ريفليشير باسكو يا دي بياج اما تقولو يسي ويتغيضارا لكن يسينا جحامة بضهر القراية وثاين تبضل اش عثرنو. Mais tout ça, il faut l'œuvrer. C'est l'idéal qu'il y ait la concertation la plus large. Mais ma dernière belle, les jeunes qui du MAC, ma chérie à la Uni, on a eu de s'affiner à contre on dernière ça. Très à la Uni ou 20 ans.
ما إلا يون لما كيوكر ثمور ثاقي ما إلا يون لما يخدع ثمور ثاقي يمكن إذا ما جوسكا مانون لا. C'est un débat politique.